अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरतुल फजर का तीसरा सबक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वाव ज़बर वा, था ज़बर था, मीम वा पेश मू, वा थमू, दाल लाम ज़बर दल, लाम ज़बर ला, ذال या ذي, नून ज़बर ना, وثمود الذين، جمل زبجة، با صاد پیش بوس، صاد خاز بالصخ، راز بالراء، جابوا الصخر، با لام ذر بيل، ووالي زر ودال ذر دي، بالوادي، وثمود الذين جابوا الصخر بالوادي، وقف كالت مي، وثمود الذين جابوا الصخر بالواد. واو زبر وا، فا راز ذر فير، عين وزبر عاو، نون زبرنا، وفرعون، ذال لام ذر ذل، همزة وزبر أو، تالي زبر تا، دال ذر دي، ذي الأوتاد، وفرعون ذي الأوتاد، وقف كالت مي، وفرعون ذي الأوتاد، همزة لام زبر ال، لام زبر لا، ذال يا ذي، نون زبرنا، الذين، طا زبر طا، غين وزبر غو، فا لام زر فيل، با زر بي، لام اللي زبر لا، دال زر دي، في البلاد، الذين طغوا في البلاد، وقف قالت مي، الذين طغوا في البلاد، فا زرفا، همزة كاو زبر أك، ثا ذا بثا، را بيشرو، فأكثروا، فا يا زر في، ها لام زبر هل، في هل، فا زرفا، سين اللي زبر سا، دال زبر دا، فيها الفساد، فأكثروا فيها الفساد، وقف كلمة، فأكثروا فيها الفساد. بسم الله الرحمن الرحيم. وثمود الذين جابوا الصخر بالواد، وفرعون ذي الأوتاد، الذين طغوا في البلاد، فأكثروا فيها الفساد. صدق الله العظيم. कल से हम इंशाअल्लाह सूरतुल फजर का चौथा सबक पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह।